كي دايرين لاباس البنات صحه لاباس كيف بعدا تزيروا مع راسكم معايا انا نزير معكم راسي راني في اليوم مع بنتي انا غدير لينا هذاك الطرف نتاع السيترون وهي اللي غادي ديرها وانا غادي نصور لكم ها هي بنتي غتقول لكم بونجور السلام عليكم بونجور ا توتش فوالا كتسلم عليكم فوالا لي زانغريديون تاع لا طارت كاين 250 غرام تاع لا فارين كاين 150 غرام 125 غرام تاع الزبده كاين 70 غرام تاع لو سكر كاين واحد 5 سنتيلتر تاع الماء وكاين دو جون دوف وكاين شويه ديال ان باس سلسل ديال الملح فوالا دابا مازال باقي نرجعو معاكم ان شاء الله بنتي دارت لو سوك مع دو جون دوف دخلتهم تيوليو بويض كاع يتبيضوا مليح دابا راه بات صابلي ليكم بات صابلي هذوك لي زانغريديون اللي وريت لكم بحال بات صابلي فوالا بغيتو تخدموهم باليد تخدموهم بالماشين تخدموهم فوالا مع الباتور بيضوهم بحال هكا ندير فوالا علاش ما درتي لا الميون ايوا وكانوا من الميون بور لا كوزين زعما تنصر لي سبوت voilà et la fille de l'eau on rajoute un petit peu d'eau pour détendre le mélange voilà la piment كاين 5 سنتيلتر تاع الماء هاد صافي وعاد ديك الساعه غادي ترون الزبده مع لا فارين باش نديرو واحد بات صابلي ديال الدار كتجي زوينه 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 فوالا نوا كدير سايره زوينه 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 هي بعيده عليا مسكينه واحد البنت كاينه حدايا شويه هذه راه بعيده هاد الدراري كيلعبوا راه حنا في بلاصه كبيره لا كوزين امريكان مجموعه كنسمعوا الدراري دابا درت لا فارين 250 غرام تاع لا فارين غدير عليها الزبده وتبقى تخدمها بسميتو بلي دوا ما تخدمهاش بسميتو سمحوا لي البنات دابا راه عندي غير التليفون الكاميرا كاع ما جبتهاش معايا فوالا bien que le beurre et la farine elle s'imprègne avec le beurre voilà parler en français voilà. Après il faut bien que la farine on ait le beurre qui s'imprègne bien dans la farine voilà. Un peu comme le crumble voilà pour rentrer le beurre في la farine بحال كريمبل خص هذاك لا فارين تلبس بالزبده فوالا لا فارين تلبس مليح بالزبده فوالا رجعت داك لاباط بحال السكسو رجعت كاع بالزبده ودابا غتحط عليها البيض وتجمعها البيض والماء والسكر هذه سبيسيال هذه زوينه au centre on met et après je fais avec la main. Non, il fait un petit peu, après il fait avec la main. Un petit peu comme ça. Voilà, c'est تجمع. غادي تجمعها وصافي بحال هكا. À la pincée de sel. Voilà, un pincée de sel. كتجي زوينه انا كليتها عاود كليتها على تجيب داكشي
سجل سجل فوالا. دابا غادي تجمعها البنات، دير لها شويه د لافارين، ولا بقات لكم جات لكم شويه جاريه زيدوا واحد شويه د لافارين وجمعوها. ما تعجنوهاش ياك انا، ولا تعجنشي تسمون الوا. Après, je vais la mettre au frigo. فوالا ابري غادي تحطها في الفريغو. دابا غادي تجمعها، دابا تزيد لها شويه د لافارين لان جات لها، لان صديق كاين لافارين اللي كتشرب، كاين لافارين اللي ما كتشربش. دونك غادي تزيد لها، لو كان لافارين ما كتشربش يكون جمعات لها، ملي ما جمعتهاش ليها غتزيد لها شويه د لافارين وغتحطها في كونجيلاتور صافي. ومن بعد غنرجع جمعنا معكم البنات. دابا هذه لا كريم دو سيترون، غادي دير المعلقه نتاع غدير المعلقه نتاع مايسينا، غدير 3 د البيض، غدير 150 غرام تاع السكر، وغدير 4 ديال سميتو السيترون، الماء ديالهم ولو زيست بجوج بيهم. درت تما لو جو ديال 4 ديال لي سيترون، ولكن هذاك القشور ديال 2 سيترون. Faut dire comme ça. Voilà, on met le zeste de 2 citrons, par contre le jus des 4 citrons. Voilà. Donc là, dans la casserole, j'ai mis donc ce jus avec les zestes. Ensuite, je rajoute le sucre. Et enfin, je rajoute une cuillère à soupe de maïzena. Voilà. Et par contre, ce qui est important, c'est que la maïzena, il faut la mettre hop là. Il ne faut pas que ce soit chauffé. ديروها ماشي سخونه، شويه سخنه حتى شويه داك. On mélange bien le tout. Alors on chauffe à feu doux. Avec la voilà. Tout doucement. Le citron, le sucre, la maïzena, on chauffe à feu doux. Voilà, on chauffe quelques minutes, le temps que le mélange se fasse bien. Donc on a pris soin de bien battre les 3 œufs de côté. Voilà, quand le mélange sera bien fait, on versera les œufs dans le mélange de citron et de sucre. Voilà, donc là on rajoute, et par contre là, dès qu'on rajoute les œufs, on met directement à feu élevé, fort, tout en mélangeant. Il faut pas. Voilà, on remue pour éviter que la crème qui va commencer à s'épaissir accroche au niveau des parois de la casserole. كدير راسك البصابلي ديالها دابا كتقرصها مزيان، خلاتها في الفريجيدير نص ساعه، وغادي ديرها على داك الباطو وغتحطها، وغدير فيها شي حاجه ثقيل سميتو، تمشي طيبها دير ليها نص طياب اخر من بعد ان شاء الله. فوالا هذا درت فيه الزبده، المول درت فيه الزبده مليح. فوالا اكسيتي خوك شوي تغنى tout doucement. المهم راه عارف سي با كاع، غادي تحطها بحال هكا شويه بشويه. فوالا تصوبها مليح. Fragile en fait. Oui, تسلم. Et parce que tu sais, votre sablé est fragile. Ouais, très très fragile. Est-ce qu'il voulait que tu... Comme ça. Après je l'étale. وإلا شرط لكم في واحد الجهه ملي تهزوها لأنك تقطع، تبقاو تطويوها وتعدلوها باليدين ديالكم مليح، سي با افيك لي دو، تعدلوها مليح. وإلا تقطعناو سا كي ريست ان تي بو فو لي كوبي
فوالا ولا بقات شي حاجه غادي نقطعوها كاين مشكل ولا بقات شي كوموسه الفوق فوالا ولكن هي سي لاباط صابلي راه زوينه هي كديرها هكا باليدين باش تجي زوينه تريس كوم سا il étale bien sur les bords pour bien qu'il soit comme il faut avec la crème pour qu'elle déborde pas. Voilà. Comme ça. Voilà. Et on va la mettre en cuisson 20 à 25 minutes, 180 degrés. هي البنات كدير البلوندور هذا البروكلي تيكون مقصود معاكم غنولي لكم عاود الكاطو ها هو الكاطو هو لاخو درت فيه لو سوك حيت كانت بلوكا ليا تليفون ودرت له واحد النقطه ديال السيترون ودرت 3 شحال 150 grammes de sucre Alors on a mis 3 œufs et 150 grammes de sucre. Donc généralement 3 œufs c'est suffisant pour une tarte au citron meringuée. C'est l'équivalent de 50 grammes de sucre par œuf. Voilà, donc on a mis 3 œufs, 150 grammes de sucre et on y ajoute une cuillère à café de jus de citron et ça permettra à la cuisson que l'œuf en neige reste bien blanc. C'est l'intérêt du jus de citron. Voilà, هذا سيكون هكا بحال المرقه ديال الزوازو. Voilà, comme un bec de oiseau. Bec d'oiseau. Voilà. بنات كدير هذا كنطفى لي التليفون شتي كيبري ما شاء الله. Oh, tu fais des roues en fait? Ouais. Maman, est-ce que tu fais des roues? Maman, en fait, tu fais des roues. Oui. Comme ça, on va manger un bon gâteau. C'est pas un gâteau, c'est une tarte. ايوا سبات والله لا عنده الحق قال لك سي با ان gâteau سي تارت. Nous on dit au berbère on dit tous les gâteaux. Même la tarte, même nos gâteaux on dit c'est des gâteaux. Il est bon. Ça a l'air très bon. غيدخلوا في الفور. Combien de temps نوالتي فيه؟ Du coup, il faut cuire. Donc, pour la pâte sablée, elle cuit à blanc, donc sans rien du tout, pendant 20 à 25 minutes à 180 degrés. Ensuite, comme vous avez vu, on a préparé la crème au citron. On a mis la crème au citron sur la pâte sablée préalablement cuite. Et enfin, là, j'ai décoré avec la meringue et on va mettre au four. On a abaissé le four à température 110 degrés, pas plus. Et pendant 1 heure pour que la meringue puisse cuire et qu'elle soit bien croquante. فوالا سمعتوا البنات احنا الحلوه ديالنا راه كملات جات زوينه ولا بغيتو تخليوها بيضه تخليوها ولا بغيتو تحمروها كيف بغيتو. بنتي غتقول لكم كيفاش غتطيبوها. Parlez français, donc pour la cuisson, on peut bien vous cuisez 1 heure à 110 degrés pour la meringue et après si vous voulez qu'elle reste blanche, vous voulez la faire un petit peu caramélisée, voilà un petit peu grillée. Voilà, bon appétit à tous. يلا صحتكم يلا نتلاقاو معكم في الصباح بخير ان شاء الله. ديروا بحال هذه دابا حنا خارجين عندنا اللحمه اللي كون خرجنا المول ديالها. انتم تقدروا ديروا المول اللي كيتحل لتحت ساهل لكم باش تثبتوا هي كتعرف كيفاش تخرجها ولكن حنا خارجين. يلا نسلم عليكم بزاف البنات الله يعطيكم الصحه. يلا السلام عليكم.